السلام علیکم، بلوچستان میڈیا کے دوستو، اس ٹائم ہم لوگ موجود ہے بولان کے علاقے ککر پور میں۔ یقیناً آپ دیکھ رہے ہوں گے، ہم لوگ اس ٹائم موجود ہے اور کچھ ہمارے دوست ہیں باہر سے آئے ہوئے مدینہ شریف سے، اور کچھ یہاں کے ہمارے جو دوست ہیں، آج سارے دوست ہم پکنک کے لیے نکلے ہیں۔ تو راستے میں ہم لوگ کافی انجوائے کرتے ہوئے نکلے ہیں۔ ابھی آگے جائیں گے انشاءاللہ، جدھر ہم ڈیرہ ڈالیں گے، پھر پکنک منائیں گے، وہ ساری چیزیں آپ لوگوں تک پہنچائیں گے۔ اس ٹائم ہمارے ساتھ ایک دوست موجود ہے، میں اس سے براہوئی میں حال احوال کرتا ہوں، بلوچی میں۔ ادا جی ترا۔ جی ترا۔ چے حال ہے؟ طبیعت جوان ہے؟ بیدار ہے؟ طبیعت جوان ہے؟ سیٹ ہے۔ چون چارگ ءِ مروچی بلوچستان آ، کوہ آ اور بولان آ، چے گوشگ ءِ؟ بھائی صاحب، ماشاءاللہ، بھاز زبردست، بھاز صحیح انجوائے کراں، بھاز مزہ آغائیں اور بھاز جوان ہند ماشاءاللہ۔ مئے علاقہ ءِ وادی بولان بھاز زبردست ماشاءاللہ۔ ٹائٹ وتی طرح ملنے، ٹائٹ مزہ آتکا، چکر جنان انجوائے کراں۔ انشاءاللہ دیما روئے دومی سنگت ہم استے، ایشا سنگت ہم گون ما حال احوال کنے۔ تو سنگت اک نن مون مستی ہم کانہ اور کوشش کینہ کرے مون مستی کہ ہراڑے نن پکنک پوائنٹ آ تننگن اور سنگت آکو انجوائے کننگن تو نن پانہ ہموتم نمے اسکان سر کین۔ اور بولان نا ہرا کہ زیبائیک اسرہ، او کسر تے نن نمے نشان ایتن، اور کرے ہرا مشکلات آک اوتے نمے نشان ایتنہ۔ اور یقیناً دے ہم باسنے، اور دا باسن انگا دے آ نن پیش تمانن، زیبا انگا دیر بولان نا مرے، اوٹی پین نا تصویر مرے، تو اسہ جتاؤ مزہ اس۔ تو مون مستی کانہ کہ ہرنہ کہ مون مستی انت مرے۔ کان مستی۔ السلام علیکم دوستو، ابھی ہم لوگ پہنچ گئے بولان۔ یقیناً جس پوائنٹ پہ ہمیں آنا تھا، ہم آ گئے۔ ابھی جو سامان ہے وہ اوپر لے جا رہے ہیں اور لوگ انجوائے بھی کر رہے ہیں پانی میں، اور ہم بھی کوشش کریں گے جا کے تھوڑا سا انجوائے کریں پانی میں۔ تو یقیناً جو بھی پکنک پوائنٹ میں اور جہاں ہم لوگوں نے سفر کیے، وہ سارے راستے کے جو ویڈیوز ہے وہ دکھائیں گے۔ تقریباً کیا کیا ہم لوگ دوست انجوائے کر رہے ہیں، وہ چیزیں ابھی آپ لوگوں کو پہنچائیں گے، یقیناً ہم دیکھیں گے۔ اگر کوئی سامان وغیرہ لے جا رہا ہے، اٹھا رہا ہے۔ دوستو، یقیناً جس طرح دوست انجوائے کر رہے ہیں، ابھی ہم کوشش کریں گے ہم لوگ بھی انجوائے کریں نا۔ السلام علیکم سنگت آک، دا ٹائما یقیناً بولان اٹون اور کرے سنگت آک بسنو، انجوائے کننگون۔ محبوب جان ہم ہنداڑکے، ایلو سنگت آک احمد جان ہم ہنداڑکے، پین سنگت آک اریر گڑاس نور بھائی ایڑکے اور کرے بابل جتک اور علی احمد اس، شاہد منیر اس، کلو سنگت آک تینا انجوائے کرسٹ کننگ نا بندوبست کننگ ءِ۔ تو دا ٹائما نن تو کرے ننا مہربان سنگت اس اور کرے مسافر اس ارے۔ تو نن اوڑان ہرفنگ کہ او امر انجوائے کننگ۔ اچھا، ادا امر خننگ اس ماشاءاللہ، انجوائے کننگ۔ زبردست، زبردست ماشاءاللہ۔ ہاں۔ بھاز مزہ بس ننے ماشاءاللہ۔ امر گرمی امر؟ گرمی جوان ہے، داخس گرمی اف ماشاءاللہ۔ ہاں۔ بھاز جوان ہے جی۔ ہاں، تو اگر بلوچستان بر بولان بفہ تو۔ بولان گڑا تو مزہ اف۔ ہاں۔ جی ہاں۔ انت پاننگ خواسہ احمد ءِ نا سنگت احمد تے کہ او ماشاءاللہ بس برے مدینہ داسہ، ٹی۔ داسہ ہاں۔ برے نن تو داڑے انجوائے کین، نن تو بولان سے۔ انشاءاللہ بھاز مزہ ہے، بھاز زیبا لگے۔ تو کسری انت نظارہ خنار، نظارہ آتا کسری پاو۔ ماشاءاللہ جوان اس۔ اچھا۔ جی ہاں، جوان اس۔ تو داسہ امر بولان نا دیری اور کرے واپس ہے۔ بس۔ پہ بولان اور دیرے دیر اٹ تینا تصویر۔ واقعی، واقعی۔ واقعی مون بھاز مزہ ہے ماشاءاللہ۔ ہاں۔ بھاز جوان۔ تو لکھ منت وار سنگت کہ دا ٹائما سنگت کہ انجوائے کننگو۔ تو مون مستی ہم نن نمے نشان ترسا کانہ۔ تو بابا گڑا تار اس مرے، ہیٹ بتنے ڈبوس گڑا۔ ہاں۔ اللہ بھائی، واہ، زندہ۔ السلام علیکم، بلوچستان میڈیا نا سنگت آک، ہراتم نن نمے نشان تسن کہ نن بولان نا ہرا ول تم بسن، اوتے نن ریکارڈنگ کرین اور ہراڑے نن سلیسن، او گڑاتے نمے نشان تننگ کوشش کرین اور ساتھ ساتھ کرے نن نمے پارین کرے گرمی ءِ اور گرمی نا وجہ نم کرے نمے خبر کرے بولان نا اسہ تینا مزہ سے۔ تو ہندا حوالہ اٹ سنگت آک اینو پکنک کہ بسوسر، تو گڑاس ننا سنگت اسر پیشن نا مدینہ شریف آن بسنو سنگت آک ہنداڑے۔ تو ننا است خواہی مس کہ ننا ہرا بلوچی رسم رواج ءِ، ہراتم ننا مہمان اس پیشن نا بریک، نن کوشش کینہ کرے اودے ہمو تینا رسم رواج نا مطابق اودے کرے دستار بیرفن، اودے عزت ایتنہ۔ تو ماشاءاللہ کرے سنگت آک پکنک ہم کریر، ارغ ہم کنگر، ویڈیو ہم نشان ایتنہ۔ تو پد کرے نن ہران داسہ کرے سنگت آک محفل اس کیرہ، تو محفل ہم مست کرے نن تینا مہمان تے دستار بیرفن۔ تو نن کرے خواجہ تے دستار بیرفن اور داٹی نن سلوکو۔ جی محبوب جان، انت پاننگ خواسہ؟ بھاز جوان لگا۔ بھاز صحیح، ماشاءاللہ۔ تو امر خننگ اس دستار ءِ اور بولان ءِ اور زبردست بولان صحیح، ماشاءاللہ، دستار صحیح، کل گڑا صحیح۔ تو اینو نے انت لگیک واقعی نی بلوچستان اٹ؟ بلوچستان ٹی۔ دستار امر ءِ اور کل گڑا۔ منت وار، یقیناً لکھ منت وار۔ منت وار۔ ہچو مسئلہ اس۔ تو مزید کرے ہرا محفل مریک، ولدا مون مستی ہمو محفل آتے ہم نمے نشان ایتن۔ لکھ منت وار۔ ہاں، دانگ سیلفی سلنگ۔ چترا۔ السلام علیکم، بلوچستان میڈیا نا سنگت آک، یقیناً بسوسن پکنک کی اور ماشاءاللہ خننگ ارے بولان اٹ کہ دا ٹائما پیرے اور پیرہ نا کرے مزہ ءِ ملنگن، دا ٹائما نم خننگ ارے۔ تو ساتھ ساتھ کرے داڑے سنگت آک دستار ہلنگن، انتئے نمے خبرے داڑے شیف اسنے تو نن پانہ کرے مچہ پیشن کان۔ تو ماشاءاللہ بولان نا زیبائی اور پین آن پین کرے دا پکنک تے اور سنگت آتا ہرا نظارہ غاک زیبا مکرسر۔ اور گڑاس سنگت ننا کرے گڑاتے ہرفینو اور یقیناً ظاہر پین کرے گڑاک ننا پالیسنو۔ انجوائے کرین، اللہ پاک نا رحمت اسے۔ کوئٹہ ٹی ایہن چلینگ انگ اٹ باسنی ہندن زبردست سہب ئنا بسنن باسنی اس۔ تو اللہ نا رحمت آک داڑے برسائنگار و ماشاءاللہ گچینو پِر اسے۔ اللہ پاک سادات آ نیت آ ہُرے، ننا نیت آ ہُرے۔ اللہ پاک مدام مستی ہم ہندا پِر ئے سلامت تخے و انشاءاللہ عزیز داسہ ابتدا تہ مسنے، مزید مون آن پِر کرسا کیک انشاءاللہ۔ منت وار سنگت۔ منت وار سنگت آک، یقیناً سنگت آک پاریر تیرے اور سنگت آک انجوائے کننگ ءُ، پیش مننگ ءُ سنگت آک یقیناً دا ٹائما کرے۔ بابر جان جتک ہم نن تو موجود، جی بابر جان، انت خناس پکنک ہم مزہ ماشاءاللہ، پیرے میں اور کرے۔ ماشاءاللہ، اینو تو بھاز مہربان موسم اس، اللہ پاک نا بھلو مہربانی مس، داڑے دیر بس، پیرے خنس نا مون اٹ امرو پِر اس، لائٹ پکنک نا مزہ کرے، سنگت آک بھاز خوش مسر، انجوائے کریر۔ تو نی انت پاننگ خواسہ کہ اسہ گرمی اسے کہ ولدا بسن بولان آ، ماشاءاللہ، دیر بس، دیر بس، سنگت انجوائے کریر، داسہ انت پاننگ خواسہ؟ یار داڑان دارو بھلو خوشی نا خنتون کہ دا کورونا ٹی تموک اسن ہمیڑے مسہ توئی نن پیش تمپسن ہراتم، لیکن داسہ الحمدللہ بھاز بہتری مس ماشاءاللہ، بھاز۔ او گڑاس سنگت پیشن نا مسرہ۔ پیشن نا سنگت آک مسر، ہندن او مسر، بھاز انجوائے کریر، غریب آک روپے بھئی، دا تو بولان تو دا مسر۔ مدینہ شریف اٹ لگے ماشاءاللہ، او ایڑے جاگہ زیادہ افک، لیکن داڑے کہ خناس ماشاءاللہ، دا ہم تو بھاز بہترین جاگہ سے۔ لکھ منت وار بابر جان، یقیناً سنگت آک دہن خننگ ءُ، پِر ہم مننگ ءِ، تو مون مستی نن گڑا نمے حال حوال ایتن۔ تو سنگت آک دا ٹائما سنگت اس مہربان اوڑتون موجود ان۔ سہب ئنا کل آن زیادہ اونا کاوش آک مسنو۔ نم خنارے کرے، ڈغار اسکہ اودے کرے، سنگت کرے، بسم اللہ کرے، قربان کرے تے۔ اور داسہ نن تو سلوک ءِ انتئے پد سو تا ٹکر کننگ نا مس، کننگ نا مس، تو دا سنگت آک پیش پیش اسرہ۔ تو ارا کننگ آن پد داسہ کرے ننے ٹائم ملانے سنگت حال حوال کن۔ دا پا چاہ نا مزہ ءِ اور پِر ئنا مزہ نا حوالہ۔ یار زبردست، دا امید نن کتویسن دا موسم ٹی، دا موسم دن چینج مریک اسہ وخت تو بس دا ایکا پِر مس، ایکا ریلیکس کننگ ان، ایکا کرے انجوائے کننگ ان، چاہ مس، چاہ آن پد پِر ئنا مزہ ءِ ہلنگ ان، نظارہ غاک خنسہ بولان نا۔ دا کورونا اسکہ پیش تمتویسن، اراٹ اسنے، دا عشق آک ہلنگ ان، اللہ شاہد دنو مزہ مس انت پاو۔ تو انت خنسہ ہمے سہب ئنا نن پیش تمانو سنگت آکو، گڑاس سنگت پیشن ہم بسنو اور موسم گرم اسکہ، دیر ئنا مزہ اسکہ، داسہ پِر کرے تو ہندا پین مزہ دار۔ زبردست موسم خوشگوار مسک، بھاز سہانا مسک۔ دا دے تیٹی، دا انت آتیٹی اللہ شاہد دنو موسم اس مسک، ننے دا موسم نا امید الو۔ داسہ ننا خنک ملنگار چاہ آن پد دا موسم دا حساب اسو ننا انت کننگ اف کہ نن کانک مونا۔ نن پانہ شام ءِ تینا ہنداڑے گدریفن، سہب ئنا نظارہ غاک ہم کینک تو سہب آ نم کہ ہندنو جوانو جوانو ویڈیو پیش برے ہندا چینل آ۔ والسلام۔ لکھ منت وار۔ یقیناً دنکہ شاہ جان بھائی وار وار کرے چاہ نا ذکر کیکک تو نن تون ہم چاہ ارے، نن پانہ مزہ ءِ تلین، کنا خیال ای گلم اس ہلین، نم ہم مزہ ءِ تلین۔ بہترین یقین۔ ایلم نی تینا کاٹم ءِ تفینس، نی دا چا ہم کل مسک تو کاٹم نا خٹ ختم مریک۔ ہیل بڑے سنگت چا سنگت۔ تو منے میری نن پٹھان دا جا چا کہ کریرہ، گرم اس خلکن بس کاٹم خٹ ہنداڑے اسٹاپ۔ لکھ منت، لکھ منت۔